سلام سنڌ ۽ جيئي لطيف. دوستو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جو بيت سر سامونڊي مان توهان جي نظر ڪنداسين. شاهه سائين ٿو فرمائي، ستا جي پيئي سندي مول معاصري. ستا جي پيئي سندي مول معاصري ۽ پڻ سمهو ناکوا بندر ناهي ڀئي او جن جي سيد لڄ کئي سي سڀ لنگهندا لڪيون. سائين منهنجا هن بيت جي جي مختصر معنيٰ ڪنداسين ته شاهه سائين دلداري ٿو ڏئي جيڪڏهن اوهان کي الله ۽ الله جي نبي سان عشق آهي ۽ اوهان نيڪ ڪم ڪريو ٿا پوء اوهان کي ڪو خوف ناهي ڪو خطرو ناهي. ستا جي پيئي سندي مول معاصري مول رب کي سڏيو ويو آهي جنهن کي هن سڄي ڪائنات جي معلومات آهي. ستا جي پيئي سندي مول معاصري ۽ پڻ سمهو ناکوا. ناکو چئبو آهي ٻيڙي هلائڻ واري کي. اسين به هن دنيا ۾ ٻيڙي آهيون جيڪو هن دنيا ۾ هلون پيا. ستا جي پيئي سندي مول معاصري ۽ پڻ سمهو ناکوا. بندر ناهي ڀئي. جيڪڏهن الله ۽ نبي تي اوهان جو يقين آهي ته پوء اوهان کي خوف ناهي. ستا جي پيئي سندي مول معاصري ۽ پڻ سمهو ناکوا. بندر ناهي ڀئي. او جن جي سيد لڄ کئي سي سڀ لنگهندا لڪيون. اجازت ڏيندا. ساٿ سلامت. جيئي لطيف. جيئي سنڌ. سلام سنڌ ۽ جيئي لطيف. دوستو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جو بيت سر سري راڳ مان توهان جي نظر ڪنداسين. شاهه سائين ٿو فرمائي ته وکر سو وهائي، وکر سو وهائي جو پئي پراڻو نه ٿئي. ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نه ضائع. سا ڪا هڙ هلائي آگي جنهن جي اڀيين. اهو ڪهڙو وکر آهي؟ اهو آهي نيڪ ڪم، نيڪي جو ڪم، نيڪ عمل. اهو وکر وهائي جو پئي پراڻو نه ٿئي، صدين تائين تنهنجي نيڪي ضايع نه ٿيندي ۽ پراڻي نه ٿيندي. وکر سو وهائي جو پئي پراڻو نه ٿئي. ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نه ضايع. ڪيترو به نيڪيون ڪندين تنهنجي ضايع نه ويندي. ڪيترو به اڳتي وڌائيندين اهو تنهنجو کپندو ڪونه، ضايع نه ٿيندو. ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نه ضايع، سا ڪا هڙ هلائي، سا ڪا هڙ هلائي. اهو ڪو طريقو ڪر، اها ڪا هڙ ڪر، سا ڪا هڙ هلائي، آگي جنهن جي اڀيين، سڀاڻي رب جي اڳيان توکي سوال جواب ڏيڻا پوندا. سا ڪا هڙ هلائي، آگي جنهن جي اڀيين. تو شاهه سائين هن بيت ۾ اهو اظهار ڪيو آهي ته وکر سو ويائي جو پئي پراڻو نه ٿئي. ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نه ضائع. سا ڪا هڙ هلائي، آگي جنهن جي اڀيين. اجازت ڏيندا. ساٿ سلامت جيئي لطيف جيئي سنڌ. سلام سنڌ ۽ جيئي لطيف. دوستو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جو بيت سر سامونڊي مان توهان جي نظر ڪنداسين. شاهه سائين ٿو فرمائي ته بندر جا ڀئي ته سکاڻيا م سمهو. بندر جا ڀئي ته سکاڻيا م سمهو ڪپر ٿو ڪن ڪري. جي ماٽي ۾ مهي، ڪو ايڏو سور سهي، ننڊ نه ڪجي ناکوا. سائين جيڪڏهن ان جي مختصر معنيٰ ڪنداسين، هڪڙو ته انهن کي شاهه سائين هوشيار ٿو ڪري، جيڪي سمونڊ ۾ مڇي جو ڪم ڪندا آهن. ته هو جيڪڏهن سمهي پوندا ته هنن جي ٻيڙي غلط پاسي هلي ويندي ۽ اهڙي ئي نموني سان اسان کي به هوشيار ٿو ڪري جيڪڏهن اوهان کي قبر جو ڀؤ آهي آخرت جو اسان جو بندر آهي قبرستان ٻيڙي جو بندر آهي ڪناري تي ايندي سو شاهه سائين ٿو فرمائي جيڪڏهن اوهان کي آخرت جو ۽ قبر جو ڀؤ آهي پوء سک سان سمهو نه پوء الله کي ياد ڪريو. ڪهڙي نموني سان ٿو چئي، بندر جا ڀئي ته سکاڻيا م سمهو، وساري نه ڇڏيو موت مٿان بيٺو آهي. بندر جا ڀئي ته سکاڻيا م سمهو، ڪپر ٿو ڪن ڪري، قبر ۾ ڏکيائي آهي. ڪپر ٿو ڪن ڪري، جي ماٽي ۾ مهي، او ايڏو. ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناخوا. جيڪڏهن اوهان کي آخرت جو خوف آهي ته پوء بڇڙن ڪمن کان پاسو ڪريو ۽ نيڪ ڪم ڪريو ۽ خدا کي ياد ڪريو. اجازت ڏيندا. ساٿ سلامت. جيئي لطيف. جيئي سنڌ. سلام سنڌ ۽ جيئي لطيف. دوستو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جو بيت سر مومل راڻي مان توهان جي نظر ڪنداسين. شاهه سائين ٿو فرمائي ته اڄ نه پسان سي اڄ نه پسان سي آتڻ ڪتيم جن سين هاڻي تني کي ڪاڪ ڪنڌي نهاريان. شاهه سائين اهي ڪهڙي ماڻهن جي ڳالهه ڪئي آهي ته جيڪي الله جا بزرگ ۽ ٻانها ۽ حق سچ کي سڃاڻڻ وارا، حق سچ جا فيصلا ڪرڻ وارا، راڄ ڀاڳ جي سار سنڀال لهڻ وارا، غريب غربي جي سنڀال لهڻ وارا، شاهه سائين ٿو چئي اڄ اهي آهن ئي ڪونه. انهي لاء شاهه سائين چيو آهي. اڄ نه پسان سي، آتڻ ڪتيم جن سين، جن سان روح رهاڻيون هيون، اهي اڄ آهن ئي ڪين. اڄ نه پسان سي، آتڻ ڪتيم جن سين، او هاڻي تني کي، ڪاڪ ڪنڌي نهاريان، ڪاڪ ڪنڌي آهي قبرستان، اڄ اهي قبرن ۾ هليا ويا، مٽي جي هيٺ هليا ويا، اڄ اهي جيڪي روح کي راحت ڏيندا ها ۽ جيڪي آڙي پاڙي جو خيال ڪندا هئا، حلال حرام جو خيال رکندا ها، حق جا فيصلا ڪندا ها، اهي اڄ آهن ئي ڪونه. انهي لاء شاهه سائين چيو آهي، اڄ نه پسان سي، آتڻ ڪتيم جن سين. هاڻي تني کي، ڪاڪ ڪنڌي نهاريان. اجازت ڏيندا. ساٿ سلامت. جيئي لطيف، جيئي. سلام سنڌ ۽ جيئي لطيف. دوستو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جو بيت سر سامونڊي مان توهان جي نظر ڪنداسين. شاهه سائين ٿو فرمائي، ستا جي پيئي سندي مولم آسري. ستا جي پيئي سندي مولم آسري ۽ پڻ سمهو ناکوا بندر ناهي ڀئي او جن جي سيد لڄ کئي سي سڀ لنگهندا لڪيون. سائين منهنجا هن بيت جي جي مختصر معنيٰ ڪنداسين ته شاهه سائين دلداري ٿو ڏي جيڪڏهن اوهان کي الله ۽ الله جي نبي سان عشق آهي ۽ اوهان نيڪ ڪم ڪريو ٿا، پوء اوهان کي ڪو خوف ناهي، ڪو خطرو ناهي. ستا جي پيئي، سندي مول معاشري، مول رب کي سڏيو ويو آهي، جنهن کي هن سڄي ڪائنات جي معلومات آهي. ستا جي پيئي، سندي مول معاشري، ۽ پڻ سمهو ناکوا. ناکو چوندو آهي ٻيڙي هلائڻ واري کي. اسين به هن دنيا ۾ ٻيڙي آهيون جيڪو هن دنيا ۾ هلون پيا. ستا جي پيئي سندي مولم آسري ۽ پڻ سمهو ناکوا بندر ناهي ڀئي. جيڪڏهن الله ۽ نبي تي اوهان جو يقين آهي ته پوء اوهان کي خوف ناهي. ستا جي پيئي سندي مولم آسري ۽ پڻ سمهو ناکوا بندر ناهي ڀئي. او جن جي سيد لڄ کئي، سي سڀ لنگهندا لڪيون. اجازت ڏيندا. ساٿ سلامت. جيئي لطيف، جيئي سنڌ.